دروت و درہبات شرپندیں چاروک گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ سلامت بات ات، امروز بہار بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں، مرچی ما روگا ایں فریئر ہال ءَ۔ اے باز مشہوریں جاگہے کراچی ءِ، ما شمارا پیش داریں۔ او ایشی ءِ تاریخ ءِ بارہ ءَ، ایشی ءِ ماڑی ءِ جوڑ بوگ ءِ بابت ءَ شمارا گوشیں۔ اصل ءَ جنوری 1851 ءَ سندھ ءِ دومی کمشنر سر بارٹل فریئر وہدے کہ کراچی ءَ کیت، آ کہ استیں اے ہال ءَ جوڑ کنائینی۔ و ما شمارا ایشی ءِ پژدر ءَ گوشیں کہ اے ہال پرچا جوڑ کنگ بوتا و کدی جوڑ کنگ بوتا و اے ہال ءِ حیثیت و ارزشت چی اِنت۔ بیائے رویں۔ شرپنداں، ما اتکگیں ادا، اے فریئر ہال ءِ تہا، پارک ءِ تہا، یک حسابے ءَ اے مرچی باندا یک پارکے۔ ما کہ 1851 ءَ گپ جت کہ وہدے کہ دومی کمشنر بارٹل فریئر کہ ادا کراچی ءَ کیت، اے جنوری 1851 ءَ، تو آئی ءِ ادا آہگ کراچی ءَ کہ استیں، آ کراچی ءِ یک بلاہیں بزاں بدلی کاریت۔ اے ہما زمانگیں کہ ادا نہ ڈاک ءِ سسٹم ءَ، نہ بنگلہ ءَ، نہ گرجا گھر استیں، نہ دگہ چوشیں باز نامداریں چیز است۔ بلے اے مرد ءَ کہ استیں کراچی ءِ حوالہ ءَ یک وزنیں کردارے استیں۔ آئی ءَ ادا 1853 ءَ ما کراچی ءَ میونسپل کمیٹی ءِ بنیاد ایر کنگ بیت۔ اور شما دیست کت کنے کہ اے ہمائی ءِ کہ استیں زمانگ ءَ جوڑ بوتگیں اے فریئر ہال ایں کہ استیں اے جوڑ کنگ بوتگ۔ او ایشی ءَ ہمارا یک گوشاں کہ ایشیا ءِ اولی کہ استیں ڈاک ٹکٹ ہم فریئر ءِ عہد حکومت ءَ بزاں 1 جولائی 1852 ءَ چہ کراچی ءَ جاری کنگ بوتگ کہ آئرا سندھ ڈاک ءِ نام دئیگ بوتگ۔ بیا ما شمارا ایشی ءِ پوریں ماڑی ءِ چپ و چاگرد ءَ ترینیں و پیش داریں۔ بیا گوما ہمراہ داری بکنیں۔ شرپنداں، ما روگا ایں اے ماڑی ءِ نیمگا، شمارا اے ماڑی کو نزدیکا پیش داریں و جہد کنیں کہ ایشی ءِ ہمے کہ سنگ کہ سرا لگتگاں و نقش و نگاراں۔ مرچی چونی چھٹی ءِ روچے، ادا چھٹی ءِ، بزاں یکشنبہ ایں۔ دوستاں مہرواناں، اے ہمے عمارت ءِ، ایشی ءِ دروازگ کہ ادا لس وہدا، بزاں عام وہدا اے یک لائبریری جہلا۔ برزا ایشی ءَ صادقین ءِ آرٹ است۔ صادقین پاکستان ءِ یک باز مزنیں آرٹسٹ بوتا، آئی ءِ آرٹ اود ایرا۔ اما شمارا اے تو دیست کت کنے ایشی ءَ کہ شما پیش دارگا ئے، منی کیمرہ مین سرمد بلوچ، شما دیست کت کنے ایشی سنگاں کہ چچو مطلب زیبداری ءِ گوما اے بندگ بوتا، اے 18می کرنا، 18می زمانگا، و آ زمانگ ءِ کاریگرانی کاریگری ءَ بچار کہ آہاں مطلب چونی ءَ کاریگری کتا و ایشرا جوڑ کتا و نقش و نگار ایشی سرا جوڑ کنگ بوتا۔ اے بازیں رنداں پدا رندا اے ریپیئر کنگ بوتا، بلے ایشی ءِ اصل نقش کہ استیں وتی اوریجنل کہ استیں زمانگا گوں ہمگرنچ۔ شما ایشی ءَ نوں پورے ٹلا دیست کت کنے کہ برزا چیا سنگ چچو مطلب زیبائی ءِ گوما جنگ بوتگ۔ جی شرپمنداں، دوستاں، مہرواناں، اے ہمے فریال ہال ایں۔ ادے ایشی بابت ءَ من شمارا بگوشاں کہ اے مردے کہ سر بارٹل فریئر 1850 تا 1859 ءِ زمانگ ءَ ادا کہ استیں دومی کمشنر کہ بی، آ زمانگ ءَ ادے آفیشل زبان خط و کتابت بوتا فارسی، سجیں خط و کتابت فارسی ءِ توکا بوتگ۔ بلے ادا وتی زبان ءِ، ہما سندھیانی کہ آہاں وتی زبان ءِ، چچو گوں زبان ءَ مہر بی، اے مردا گوشن کہ ادا کہ استیں فارسی چونکہ استیں، ما ادا مزنیں کساسے ءَ سندھی نشتگیں، مئے زبان سندھی، بایدیں کہ مئے آفیشل لینگویج زبان سندھی بہ بی۔ گڑا اے مرد کہ استیں، سر بارٹل فریئر کہ استیں حکم دنت و آئی ءِ گوشگ ءِ پدا، آئی ءِ پرمان ءِ پدا سجہیں آفیشل لیٹر کاگد پدا سندھی ءِ تہا نبشتہ کنگ بنت۔ اے گوں زبان ءَ یک قومے ءِ بلاہیں محبت ءُ مہرے کہ آ وتی واکدار یا آفیسر یا کہ استیں ہا لاچار کناں کہ ادا آفیشل زبان سندھی ءِ توکا بہ بی۔ ما شمارا اے پارک ءَ ہم ترینیں، پیش داریں کہ مرچی باندا ادا چی بوگا۔ جی دوستاں مہرواناں، سر بارٹل فریئر ءِ جوڑ کتگیں اے ہال کہ مرچی اے ماڑی ادا مکیں و مرچی باندا ادا چی بوگا۔ ادا ایشی دیما شما دیست کت کنے کہ درچکاں رستگاں، یک پارکے کہ گیشتر چھٹیانی موکل ءِ روچا ادا مردم تر و تابا کاینت۔ او ادا کرکٹ بی، ادا لیب گوازی بی، ادا انچو مردم تر و تابا ہم کایاں، ادا ہبر و حال ہم بی۔ و ایشی چہ ابید ادا کہ استیں باز وہدا ادا مزنیں مزنیں مراگش پروگرام ہم کہ استیں باں۔ اے کہ جاگہ شما ادا گندگا ہے، ادا انو بچہ کرکٹ بوگا ہیں، ادا لیب بوگا ہیں، بلے ادا مزنیں مزنیں ورگ و چرگی دیوان باں، ادا مراگش باں۔ و دگہ یک چیزے کہ ادا سالانہ کہ کتاب مراگہ بی، باز وہدا ادا ہم کہ استیں کتاب مراگہ ایر کنگ بوتگیں۔ اے شما چاریں نیمگا اے پڑا دیست کت کنے۔ او اے مردمانی واسطہ یک تفریحی و انٹرٹینمنٹ ہم یک جاگہے مرچی باندا استیں۔ ادا بازیں چیز بوتگاں، ادا فوارہ بوتگاں، پرشتگاں، ما شمارا پیش داریں، فوارہ پیش داریں۔ و دگہ یک تاریخی جاگہے استیں کہ اودا آ گوں بلوچ ہمگرنچی، آئی ہم شمارا پیش داریں۔ و ادا ہمک یک شنبے ءَ کتابانی میڑہ لگی، کتاب بہا کنگ باں، ما شمارا اودا ہم بریں۔ گڑا بیایت گوں ما ہمراہ داری بکن۔ اے کہ ماڑی مکیں شمئے دیما 1863 ءَ، ایشی ءِ کہ استیں نقشہ جوڑ کتگ ات کرنل ولنسن کہ یک شاہی، یک شریں انجینئر ات۔ او ہمائی اے نقشہ 1863 ءَ ایشی بندات بو ایشی جوڑ کنگ ءِ۔ او اے ہما فریئر بارٹل ءِ یات ءَ داں ہی ماڑی۔ او یک زمانگے اے کہ فاؤنٹین آں، اے آبشار آں، اے آبشار یک زمانگے کہ استیں شانی سرا آپ رتکا۔ مرچی باندا خیر وہدا جتگ انت، او بازیں چیز کہ استیں ہاموش انت، بلے اے ماڑی وتی زمانگے، وتی عہدا مارا گیراں پرینی۔ دگہ یک یادگاریں جاگہے ما شمارا براں کہ اودا ما شمارا گوشت کہ بلوچانی گوما یک نزیکی استیں، آ جاگہ بیائے گڑا گوما ہمراہ داری بکنیں۔ شرمندہ ایشی ءِ کہ استیں افتتاح یا بنگیج 10 اکتوبر 1865 ءَ مسٹر سیموئل نامیں یک واجکارے ءَ کہ استیں ایشی ءِ افتتاح کتگ ات۔ او ہما زمانگ ءَ ایشی ءِ سرا کہ استیں ہرچ و درچ کہ استیں اتکا، اے بابت ءَ ہم ما شمارا گوشیں کہ چی چی چنچو ہرچ اتکا ایشی سرا۔ نوں ما شمارا ایشی ءِ بابت ءَ انچو کہ ما گوشتگ ات کہ ایشی ءِ ہرچ و درچ ءِ بابت ءَ گوشیں کہ 18می کرن ءَ ایشی سرا ہرچ و درچ چنچو بوتا۔ شرفمندہ شما حیران بے کہ اے مزنیں ہال کہ پدا رندا ٹاؤن ہال ءِ دروشم ءَ کارمرز کنگ بوتا۔ اے سرجمی ایشی ہرچ کہ بوتا 180,000 کلدار ہما زمانگ ءِ سرا ہرچ اتکا۔ ایشی ءِ چیزے زر کہ استیں میونسپل ادارہ کہ استیں کمیٹی ءَ داتا و چیزے زر سندھ سرکار ءِ نیمگا کہ استیں منظور کنگ بوتا۔ بیائے ما شمارا ایشی دگہ بازیں پارٹ و بہرگانی نیمگا بریں و پیش داریں۔ بیائے گوما ہمراہ داریں۔ جی، مہروان، ما شمارا یک مینارے کہ ایشی کرا برگ ءَ ہاں۔ اے گندگا و یک انچیں مینارے، 7 فٹ ایشی ءِ برزی اے مینارے، بلے ما شمارا گوشت کہ اے مینار ءِ یک یادگاری چیزے کہ آ گوں بلوچ ہمگرنچیں، بیا ما شمارا شکست پیش داراں۔ اے مینار ءِ برزی ہم ایشی سرا ہرچی کہ نبشتہ ایں، شان ہم شمارا گوشاں، ایشی پژدر ءِ بابت ءَ شمارا گوشاں۔ اے مینار کرا روگا یک واجہ اوشتاتا گندگا گوشے بلوچی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ شما چون جوڑ ئے، طبیعت وش؟ شما بلوچ ئے؟ آؤ بلوچ۔ کجے بلوچ ئے؟ مزاری بلوچ۔ مزاری بلوچ۔ آؤ، آؤ، کشمور ئے۔ کشمور ئے۔ آؤ۔ کشمور انو موسم چون ئے ہودا؟ موسم سرد ئے باز۔ سرد ئے۔ آؤ۔ ہاں۔ ہاں۔ شما ادا کراچی ءَ چی اتکگے؟ ما ٹور آختوں کراچی ءَ۔ اے جاگہ ءَ پریئر ہال ءَ شما چی اتکگے؟ اے جاگہ ءَ ما اشکو ءَ بلوچی ءَ کہ تاریخی ہند ایں، تاریخی رشی ءَ مئے بلوچانی۔ اچھا، ایشی بابت ءَ بارہ شما زانے کہ اے مینار کہ سے جنگ بوتا، اے پرچہ جنگ بوتا، ایشی ہسٹری بارہ شما زانے؟ نہ، ایشی شاہ مار بس ایک ایشی چے۔ ہاں، اے اصلا اولی جنگ عظیم ءَ کہ استے، اولی جنگ عظیم کہ بوتا، اے گیشتر ایشی پشتا ما شمارا پدا پیش دارا، ہمچہ لگتا بلوچستان انفنٹری 126۔ اے ہما بلوچ بوتگاں کہ برٹش سرکار ءَ گوں بوتگاں، کارا جان قربانی اش داتا۔ وتا قربانش کنائینتا اشانی پاریزگ ءِ واسطہ۔ گڑا شمارا چون لگگا ادا دگہ بلوچانی گوں شما ملاقات بوتا؟ شما ما ملاقات بیتا، باز خوشی بی گئے سندھ لفا۔ صحیح۔ اور اصل تو ما بلوچ ہوں، لیکن فی الحال تو ما سندھ لفا ہوں۔ صحیح۔ لیکن مئے جان، مئے ہون، مئے بلڈ، مئے بلوچ ہیں۔ صحیح، صحیح۔ اودا چون شمئے کرا بلوچی، انو کہ من تو بلوچی گپا ہیں۔ ہاں۔ شمئے میتگا کشمور اودا بلوچی ہبر کنگ بی یا سندھی؟ بالکل، بالکل، ہاں، نہ، ما سندھی ہبر کنوں، سندھی اگوں۔ صحیح۔ ما وھدی برادری لفا لوگ ءَ بلوچی کنوں۔ جوان، جوان۔ ہاں۔ یک رندی پدا واجہ تئی باز باز مہربانی۔ Thank you. سلامت بات، سلامت بات۔ جی، مہروان دوستاں، ما شمارا ادا گردگائیں، پیش دارگائیں، سجیں چیزاں اور ایشی ہسٹری، تاریخ بابت ما شمارا لہتے معلومات دات۔ بلے ادا یک جوانی ایشیں، زیبائی ایشیں کہ ادا کتاب، ہمک یک شنبے روچ ءَ ادا کتاب ایر کنگ و بہا کنگ باں۔ گیشتر ادا کوہنیں کتاباں اور دور دور ءَ چہ مردم کاں کتابانی زورگ ءِ واسطہ۔ مطلب ایش کہ اے زمانگ ءَ ہم کتاب کلچر، کتاب ءِ کہ استیں وانگ ءِ شوق ایں، آ ہلاس نہیں۔ مردم انگت ءَ کتاب زورگ و وانگ ءَ ہاں۔ بیا ما شمارا پیش داریں کہ ادا چنچو شوق ءِ گوما مردم دور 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 ءَ چہ آیگا ہاں و کتاب زورگا۔ ای واسطہ ای ماڑی و یک تاریخی یک حیثیت و اہمیت و ہستیں وتی جاگہ۔ اور بلے مرچی باندا ہائی ای واسطہ اش کہ ایشی دا مردم تر و تابا کہاں، کتاب زورگا کہاں، یک حسابے مردم پکنکا ہم ادا کایاں۔ اور ای جاگہ کہ ما روگا ایں، ای ہمیں کتابانی جاگہ ایں۔ شما دیست کت کنے۔ بیا ما شمارا کتاباں ہم پیش داریں اور کتابانی نیمگا بریں۔ ادا شما دیست کت کنے۔ اے مطلب مزنیں کساسے ادا کتابے۔ جی مہروان دوستاں، یکے وشن کہ دا کتاب مسئلہ بہا بوگا، بلے مزنیں گپ اش کہ ہمک طبقہ فکر مردم کتاباں زورگا، ہمک عمر مردم ادا کتاباں بہا زورگا۔ شتوکا زاگ ہم استاں، زالبول ہم استاں، کماش، پیریں مردم ہم کائیں ادا کتابانی زورگا۔ و ادا شری ایش کہ ادا کوہنیں کتاباں شما دیست کت کنے کہ باز زمانگی کتاباں ادا وقت بہا باں۔ و اے کتابانی وتی یک جوانیں ارزشتے است۔ جی، کتابانی پجیگا ما ادا گندگیں کہ ادا باز لہتے مورگ آئیں، لہتے گر آئیں۔ السلام علیکم۔ کیسے ہیں؟ یہ کتنے کی ہے؟ یہ 5000 کی۔ 5000 کی۔ کیا کوئی خاص وجہ ہے اس کے تحت؟ یہ اینٹیک کی ہے، باہر کی ہے۔ باہر کی ہے۔ اور یہ کتنے کی ہے؟ مطلب یہ جو یہ 20,000۔ 20,000؟ باہر مطلب کہاں کی ہے باہر؟ یہ انگلینڈ کی ہے، تھائی لینڈ کی ہے، اچھا۔ جاپان کی ہے، لیاقت آباد کی بھی ہے۔ تو لوگ لے جاتے ہیں کہیں پہ؟ ہاں، یہ دوستاں، مہرباناں۔ ما شمارا گوشت کہ کتابانی ارزشت مرچی ہم زمانگ ءَ وتی جاگہ ءَ ہما وڑ ءَ ہیرے۔ انگریزی کتاب بہ باں، اردو بہ باں، بلے من ادا افسوس ءِ گپے کہ ادا بلوچی کتاباں گندگا نیاں۔ بایدیں کہ ادا مئے ہما نایابیں کتاب، بلوچی کتاب ہم ہما کہ پبلشرز ہستاں، آ ادا اے وڑیں جاگہ کتاباں ہیر بکناں۔ پرچا کہ ادا دنیا ءِ مزنیں مزنیں ملکاں چہ دگہ دگہ جاگہاں چہ مردم کاں کتابانی زورگ بوت کن کہ یک بلوچے سرکپی آ یا کتابے دست کپی۔ ادا مردم وتی وتی زبان ءِ کتاباں زورگا۔ شرمندہ، اشت مئے مرچیگیں پروگرام، مئے مرچیگیں مجلس کہ ما شمارا پوریں یک تاریخی جاگہے ءِ بابت ءَ معلومداری دات، فریئر ہال ءِ، آئی ءِ پشدر ءِ بابت ءَ و آئی ءِ ارزشت ءِ بابت ءَ، تا آؤکیں مراگشے ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔